اساں یار سرائیکی لوگ ہیسے، جتھاں ݙیہدے ہیں کھٹ، اتھاں تھیندے ہیں ٹھک۔ ہک جگہ تے آئے ٻیٹھے ہیں، بڑی خوبصورت جگہ ہے۔ ساہ مارݨ آئے ہیں، ساہ۔ ݙاند ودا ہووے نا، جتا ودا ہووے، تے کوئی ٹائم دے بعد آہدے نا، کوئی ساہ مارو تاکہ سہی کڈھ گھنے۔ اساں ہی آن لائن ݙاند بݨے ودے ہیں۔ کم کر کر نہ ݙینہہ دا پتہ ہے، نہ رات دا پتہ ہے۔ ہݨ میں آکھیا تھوڑا ساہ ماروں، ساہ کڈھوں۔ پہاڑیں چ آئے، لمے پہاڑ، ابھے پہاڑ، پچھوں پہاڑ، اڳوں پہاڑ، ادھ اچ چھوٹی جہی خوبصورت وادی ہے۔ اتھائیں اساں آئے ہیں ساہ مارݨ، ساہ کڈھݨ۔ بس ہک کھٹ نظری تے ٻہہ ڳئے ہیں۔ اڳوں ہݨ ہستی کائنی۔ چکر لاؤ، اتھائیں میں دیرہ بݨیندا پیاں، سرائیکی دیرہ۔ انشاءاللہ گرمیاں کوں چالو تھی ویسی، چاہ پاݨی پکوڑے ہر شے اتھاں ہوسی، اپݨا بݨیندے پیوں۔ جیلے تساں اسلام آباد آؤ، اڳوں ہی دیرے تے آسوں، چاہ بوتل پیسوں، گپ شپ لیسوں، ٻٹا مریسوں۔ حقے دے علاوہ ساری سہولت ہے۔ سلامت رہو۔